بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارے دوستاں دا؟ امید کریندا جتھاں وی ہوسن خیر خیریت نال ہوسن تے خوش تے آباد ہوسن۔ دعا ہے جو ہر کوئی خوش تے آباد رہوے۔ اے پہاڑی سلسلے چ آئے کھڑے ہیں، اتھاں تھوڑا جیہاں تہاکوں ویو میں کہ کیپچر کراں۔ میں کیمرے وغیرہ تے کائنا چائی ودا ہامی، بائی چانس ہی میں آ ڳئے ہیں، اڳوں تھیندے تھیندے تے کافی اڳوں نکل آئے ہیں۔ تے میں کہ تھوڑا جیہاں تہاݙے نال وی اے علاقے کوں شیئر کروں۔ اے بلوچستان کنے چوکھا پرے ہے؟ پچھے ہوئے۔ بلوچستان دا سرحد رلدے تقریباً 40، 50 کلومیٹر۔ تے اے اڳوں بگا پہاڑ ہے، بس اوندے ایہو آئیڈیا کر گھنو۔ او سامݨے جیڑھے پہاڑ نظردے پئن نا، تھوڑا پرے اتھوں کنے تقریباً گھنٹے ݙیڈھ دا سفر ہوسی۔ تے اتھوں ول، کیونکہ پہاڑی سلسلے دا سفر وی ایویں ہوندے کہ تساں مطلب اگر کوئی 20، 25 کلومیٹر وی طے کرݨے تے او وی گھنٹے دے وچ تھیندے، منٹیں والا حساب نہیں ہوندا ایندا۔ جیویں روڈ ہوندے نے، او درکدا نہیں اتھاں، مطلب پتھر ہوندے نے، پتھریلا زمین ہوندے۔ اساں چڑھ آئے ہیں اتھوں، ایں پہاڑ تے، او ڈبل ݙو بندے ہیں موٹر سائیکل تے، او تلے کنے اتھوں کنے چڑھ آئے ہیں اتے۔ کافی اچا ہا، سیڑھی دا تے کم نہ ہا، 125 میرے خیال وچ آ ونڄے ہا۔ تے خیر ساݙا تاں سزوکی ہے، اے اونویں وی پہاڑ ایݙے اوݙے استعمال تھیندا رہ ویندے۔ تے اے کجھ منظر ہے اتھوں دا۔ اے سامݨے سیلاب دا پاݨی جیویں پہاڑیں دے وچوں اتوں آندے کٹھا تھی کے، تے اوہو جیہاں سلسلہ ہے، او ݙیہدے پئے وے تلے۔ تے اوپر اتھاں اگر تہاکوں کیمرہ ݙکھا سڳے تے چنڳا بھلا پاݨی کھڑا وی ہے، دبا نما بݨیا کھڑے۔ تے اے اتھوں کجھ کھنڈرات ہن، او سامݨے ݙو چیزاں ہن، او ڄل کے ݙیکھدے ہیں جو کیا ہن، کوئی مورچے ہن، کیا ہن۔ سامݨے تہاکوں نظردے پئے ہوسن کیمرے دے وچ، ترٹے پئن ہݨ تاں۔ تے اے کجھ اتھاں اے پہاڑ ہن، ہݨ جیڑھے مٹی دے تودے دا شکل ݙیندے پئن، ڳل بھر ڳئن دھپ نال، کجھ حالات دے تے وقت دی تلخی نال ہݨ اے منظر پیش کریندے پئن۔ ڄلدے ہیں اڳوں، تہاکوں تھوڑا جیہاں ویو ݙکھیندے ہیں مزید وی، تے کوشش کریسوں ݙکھاوݨ دا، کیونکہ ہݨ رات تھیوݨ والا ہے، سورج تقریباً غروب تھیندا پئے۔ پہاڑ بیسیکلی ایویں ہوندن کہ تساں انہاں دے جتنا وی قریب تھیندے آؤ نا، اے اتنا پرے تھیندے ویندن۔ اے بھرا اتنا اچے اتے چڑھ آیا سے، ہݨ اے لتھے ویندے پئے ہیں تلے۔ اے ریکارڈ کریندے ویندے پئے ہیں، اگر ڈھہہ پئے تے او وی ریکارڈ تھی ویسی، اگر بچ ڳئے خیر خیریت نال لہہ ڳئے تے او وی ریکارڈ تھی ویسی۔ تے اے ݙیہدے پئے وے کجھ معاملات ہن۔ کافی اونچائی ہے، تقریباً 100 لہہ ہیں تلو پہاڑ کنے، پہلے اتے کھڑے ہاسے، اے قلعے تہاکوں نظردے پئے ہن۔ اے تے بالکل او پتھر نال بھریا پئے۔ ایندا کیا کنڈیشن ہے، ڄل کے ݙیکھدے ہیں۔ اے مسیت ہے، مسیت۔ دا جوان آہدے پئے مسجد ہے، چلو مسجد ہے تے گویا شہید تھیا پئے، ولا وی اساں جتیاں تے لہائی ونڄوں۔ جتیاں لہائی ویندے ہیں بھرا۔ اے اتھاں وی کجھ ایہو جیہے معاملات ہن جو اے وی بھریا پئے پتھر نال۔ ڈھہہ ڳئے نا۔ ڈھہہ ڳئے، وچوں ٹائل تے استعمال تھئے پئے ہن، لیکن بعد وچ ہی شاید کہیں کوں ریپیئر کیتے، کیونکہ پہلے زمانے وچ تے ٹائل دا استعمال ٻہوں گھٹ ہا اور اے ٻہوں پراݨا بݨیا نظردا پئے۔ اے ݙوہیں، اے پتہ نہیں مسجد ہن، گھر ہن یا کیا ہن، ایندے بارے حتمی کجھ نہیں سے آکھ سڳدے۔ اتھوں دے کوئی مقامی کوں پتہ ہوسی، ساکوں ایں چیز دا علم تے کائے نہیں۔ اے پتھر کوئی ݙکھا۔ بہرحال اے قبرستان ہے پچھوں۔ ماربل تے لوک لیندے ہن ہݨ دا دور اچ۔ اے پتھر ہی ساݙے علاقے اچ کافی ہے۔ پہاڑی سلسلے جتھاں کتھاں درے ہے، کیونکہ جیڑھا پتھر ملدا ہا لاوݨ واسطے، اے کجھ پلین ہن، انہیں تے چلݨ دے واسطے وی آسانی ہے، تے مطلب تھوڑا او نہیں، ایویں جیویں ماربل استعمال کرے نا، ایہو تھیا ہویا۔ ہݨ اے کٹے کائنی پئے۔ اے ݙیکھو نا، ہاں، اے ہے۔ کٹے کائنی پئے، لیکن ایہو پیس اگر ݙٹھا ونڄے نا، تے ماربل ہے۔ اے ماربل ہے، لڳ بھڳ۔ غریب ہے نا۔ بھرا ڄلدے پئے ہیں، اڳوں کوئی ویو ہوسی تے تہاݙے نال شیئر کریسوں۔ جی تے جناب، ہݨ آئے کھڑے ہیں رستے اچ، اتھاں اے مسکیٹ ہن۔ مسکیٹ کنے تساں واقف ہوسو چنڳی طرح تے، سرائیکی خاص کر ساݙے بھرا جو اے دریہہ تھیندے جتھاں کتھاں تھیندے۔ تے اے پاݨی رکھی پئے جوان، اتھاں ترے مٹکے پریں کنے بھر رہندے تے ثواب کمیندا پئے، اللہ اونکوں جزائے خیر ݙیوے۔ تے بہرحال میݙا ویڈیو اتھاں بݨاوݨ دا مقصد اے ہا کہ میں اتھاں تہاݙے کنے اجازت گھناں کہ میں ہݨ اپݨا اڳوں سفر جاری رکھاں تاکہ میں کوئی اجازت ہاں، توں وی اجازت گھن، اجازت ݙیو اینکوں وی، ٹھیک ہے۔ تے میکوں ݙیو اجازت، ہݨ ویندے ہیں گھر والے پاسے، تھوڑا موٹر سائیکل کوں چھک کے ویندے ہیں ذرا سپیڈ نال، مطلب، تاکہ جلدی گھر پڄوں۔ ملسوں نویں ویڈیو نال، اوں ٹائم تک ݙیو اجازت، خدا حافظ۔